پی ایچ ڈی تھیسز ہیں۔ آ بلوچستان ءِ ہما ہائر ایجوکیشن ءِ سرا نہیں، آ اسکولنگ سے، جی۔ اے چینے سرا ہیں۔ جی واجہ۔ تو منی وتی انڈرسٹینڈنگ ہمیش ایں یک و دو کار کنگی ہیں۔ جی۔ آئی تو ہمیش ایں کہ مارا وت فیصلہ کنگی ہیں کہ مارا چی یک جنریشن ایجوکیشن دیگی ہیں، کجام ایجوکیشن دیگی ہیں اور چی واسطہ دیگی ہیں۔ جی۔ کہ ما یک شریں وائبرنٹیں سوسائٹی ءِ واسطہ مارا ایجوکیٹ کنگی ہیں یا دگہ پرپز ءِ واسطہ مارا وتی جنریشن ایجوکیٹ کنگی ہیں۔ جی۔ اگر ایشی ءِ واسطہ نوں ما پولیٹیکل ول اور میں ہما دو یک دو چیزاں کہ من پرسنلی سمجھی آں باز امپورٹنٹ۔ نمبر 1، میں کستے ایجوکیشن پالیسیز۔ نوں تو مطلب since the inception of this country, 1947 ءَ بگر تنینگا تک، ہر کستے گورنمنٹ ایک ہے درستاں ساری ایک نوکیں ایجوکیشن پالیسی کار۔ تو باید ہما کہ تی ایجوکیشن پالیسیز ہستن، آ پالیسی ڈاکومنٹ ڈسکنیکٹ ہے، نوکیں پالیسی جوڑ کرنا۔ ایگزیکٹلی، ہر گورنمنٹ اتکا آئی ءَ کستے چین پالیسیز آتے۔ جی۔ تو درستاں ساری ایک کمپریہنسو کستے ایک پالیسی جوڑ کن۔ جی۔ اور ای بھی فیصلہ بکن کہ منا وتی جنریشن را کوالٹی، کوانٹٹی آف کورس، تو کوانٹٹی دیما روے، آگے تو کا کوالٹی پیدا بھی۔ جی۔ مطلب، ما فی الحال اسٹیج ہاں۔ جی۔ کہ ما زیادہ سے زیادہ ہمچین۔ دومی ایش کہ ما میں ٹیکسٹ بکس۔ جی۔ ما ہن توکا کستے مسئلہ بازاں، ایشوز بازاں۔ ایوان آہانی توکا، ما اسکول ءِ تیوگیں کہ ہما وتی ریسرچ ءِ دوران ٹیکسٹ بک کشتگ، آہانی توکا more than 100 types of errors ما کشتا اور ایٹ مٹیریلز کشتا۔ مطلب تو کہ کریٹیوٹی نیست ہیں، نوکیں چیز۔ کریئیشن ہے، ایشی کہ کریئیشن ہے تو اسپیس دے نا۔ اسپیس دے۔ تو اسٹوڈنٹ ءَ را اسکول ءَ ما گونڈوانا کستے کوسچننگ کنگے۔ جی۔ آئرا ہمائے حساب سوچ تو فکر کنگے۔ ایگزیکٹلی، تو یہ چیز آئرا سوچ دے تی ای درائیں چیز بچا ریسپانسبلٹی تی اسکولنگ ہے۔ جی۔ تو ایون ڈنے کے چو ساری تو گپ جاتی، ایون فوڈ ایتھکس بہ باں یا ورگے بہ باں یا تی اسپورٹس بہ باں یا تی ہما تنینگا تک اس نے ایتھکس سبجیکٹ تی کریکولمز ایسا نہیں۔ تو باید یہ چیزاں ہانا کہ اس نے ٹیکسٹ بکسانی سرا، ایجوکیشن پالیسیز سرا اور وتی کریکولم۔ جی۔ ای اسکول لیول ءَ من گپاں کہ ایشانی توکا تبدیلی و گہتری آرگ ءِ ضرورت ہے۔ گورنمنٹ ولے گوما منندی، اتی چہ انسٹیٹیوشن تو ایگزسٹ کرنا، بیورو آف کریکولم ہیں، ٹیکسٹ بکس ہیں، بلوچستان بورڈ ہیں، من بلوچستان کنٹیکسٹ ءَ گپاں۔ نو ای چیزانی سرا تو چین کنے گڑا تئی کستے ہما کہ تو ریپلیکیٹ کنے باقی ایجوکیشن سسٹم ءَ یا ویسٹ ءَ یا تو دگہ چیزے زورے کہ بھئی آہانی طریقہ چی ہم چہ کمپیریٹیو ایجوکیشن سسٹم مرچی کہ دیما آئے گا۔ یہ مردمان ٹریول کو تو دومی ایجوکیشن سسٹم، دومی ملک ءَ بھئی اودا چی ہستی و میں ڈیفیشنسی چی ہے۔ جی۔ تو ہمیں حساب ءَ کمپیریٹیو انالیسس کنے اور وتی ایجوکیشن ہما اسٹینڈرڈ اپ ٹو the mark کارے۔ یہ لہتے چیزاں صاحب بھی نشتا اور ساری ہائر ایجوکیشن بھی گم بوتا۔ ایشاں کیسے ای لہتیں بنیادی کاراں، باقی رندا آف کورس تو زانے بلوچستان مسئلہ باز ہم، بلے یکے سلیبس و ٹیکسٹ ہم مسئلہ ہے۔ ریموٹنس بلوچستان، بچا it's half of Pakistan. تو نو بوش ہر جاگہ ظاہر ہیں شیلٹر میں ای جنجال و ای باز ہیں ایشاں کستے ہر مردم و ہر چکار تو جس کنتر فنگر کستے ٹیپس گوشی 1 2 3 4 5، ای میں ایشوز ہیں۔ بلے مان کستے یار دگہ اینگل یا دے گا۔ ٹیکسٹ بکس ہیں، ایجوکیشن پالیسیز ہیں ہوتی ہیں بہتر کنے، تو پالیسیز ڈاکومنٹ ہے تو دے گڑ تو ہوتی جنریشن کا ساری سیٹ اپ ڈاکومنٹ ہے کہ بھی ای ایجوکیشن ہما لوٹ گا۔ گڑا تو آئے گی دیما کسے شو۔ جی، باز جوان۔ جی، شرف دارا چکا پہ مجلس بوائیں، ایجوکیشن حوالہ، وانگ و زانگ حوالہ بچارے میں ملک تہا نظام توکا یہ ٹیکسٹ ہے، سلیبس ہے، بعض معاملات ہستن کہ آ اپڈیٹڈ نہ ہاں، یا ہاں تو کریٹیوٹی نیست ہیں، یا ہاں نودربر یا اسٹوڈنٹاں فکر کنگے، سوچگے صلاحیت پیدا نہ بیت، لازم مسئلہ یک پارگی نہ باں، مسئلہ